أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك إن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. بلى وأنا على ذلك من الشاهدين. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا إن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديا سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب. سبحان الله الحمد لله ولا إله إلا الله. الله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. الله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر
ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. الله أكبر لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي
نار حامية نسأل الله العفو والعافية الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون
ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر. لا إله الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك
وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. اللهم بسم الله الرحمن الرحيم. اللهم اجعلنا من المفلحين. آمين. اللهم اجعلنا من المفلحين. آمين. اللهم اجعلنا من المفلحين. آمين. الفائزين البارين النائمين الفرحين المسرورين المستبشرين المطمئنين الآمنين الذين لا خوف عليهم ولا هم يحزنون برحمتك يا أرحم الراحمين. صدق الله مولانا العظيم. آمين. صدق الله مولانا العظيم. آمين. صدق الله مولانا العظيم. آمين. وصدق وبلغ رسوله النبي الوفي الكريم. ونحن على ما قال سيدنا وخالقنا ورازقنا ووارثنا وباعثنا ونسيرنا ومن إليه مسيرنا وولي النعمة علينا من الشاهدين وله من الآخرين والحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. وصلى الله على سيدنا محمد خاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه المنتخبين وعلى جميع الملائكة والنبيين والمرسلين. إن ربنا حميد مجيد. آمين. كلام قديم لا يمل سماعه تنزه عن قولي وفعلي ونيتي به أشتفي من كل داء ونوره دليل لقلبي عند جهلي وحيرتي. فيا رب متعني بسر حروفه ونور به قلبي وسمعي ومقلتي وهب لي به علما وفهما وحكمة وآنس به يا ربي في قبري وحشتي وسهل علي حفظه ثم والآل صحابتي عليهم صلاة الله ثم سلامه متى قرأ قارئ بحفظ ونظر. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. طهرنا بكتابك العزيز من دنس الخطايا وهب لنا صبر الجميل عند حلول الرزايا وامن علينا بالاستعداد عند حلول المنايا وعافنا من مكروه ما يقع به محذور البلايا. يا كريم أيدنا اللهم منك يا رب. أيدنا اللهم منك يا رب. أيدنا اللهم منك يا رب. في هذه الساعة الشريفة المباركة المعظمة عند ختم القرآن بالإسمة والتوفيق يا كريم. وهب الله لنا ولكم ولوالدينا ولوالديكم ولمن عمر هذا المسجد وعبد الله فيه ولجميع المسلمين سوالف وعصمنا وإياكم وإياهم فيما بقي من الأيام وتقبل منا ومنكم ومنهم الصلاة والقراءة والصدقة والدعاء والحج والصيام وأحلنا وإياكم وإياهم وجميع المسلمين برحمته وعفوه دار السلام وأرانا وإياكم وإياهم قبيحا بعد هذا المقام وتلقانا وتلقاكم وتلقاهم وتلقى ساداتنا وساداتكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين بالإتحاف والإكرام والإعظام وصلى الله على سيدنا محمد خير الأنام وعلى آله وصحبه الخيارات البررة الكرام وصحبه ظلم أفضل التحية والسلام وسلم تسليما كثيرا والحمد لله رب العالمين.
بسم الله الرحمن الرحيم آمين. الحمد لله الذي أمرنا بشكر الوالدين والإحسان إليهما وحسن على اغتنام برهما واستناء المعروف لديهما وندبنا إلى حفظ الجناح من الرحمة لهما إعظاما وإكبارا وأوصانا بالتراحم عليهما كما ربيانا صغارا اللهم فارحم والدينا اللهم فارحم والدينا اللهم فارحم والدينا آمين واغفر لهم وارض عنهم رضا تحل به عليهم جوامع رضوانك ومواتن عفوك وغفرانك وتخلهم به دار كرامتك وأمانك وأدر به عليهم لطائف برك وإحسانك اللهم اغفر لهم مغفرة جامعة تمحو بها سالف أوزارهم وسيء إسرارهم وارحمهم رحمة تنير لهم بها المجاعة في قبورهم وتؤمنهم بها يوم الفزع عند نشورهم اللهم تحنن على ضعفهم كما كانوا على ضعفنا متحننين وارحم انقطاعهم إليك كما كانوا لنا في حال انقطاعنا إليهم راحمين وتعطف عليهم كما كانوا علينا في حال صغارنا متعطفين آمين اللهم اغفر لهم ذلك الود الذي أشربته قلوبهم آمين والحننة التي ملأت بها صدورهم آمين واللطف الذي شغلت به جوارحهم واشكر لهم ذلك الجهاد الذي كانوا فينا مجاهدين ولا تضيع لهم ذلك الانزياد الذي كانوا فينا مجتهدين وجزيم على ذلك سعي الذي كانوا فينا ساعين والرعي الذي كانوا فينا راعين أفضل ما جزيت به سعاد المسيخين والرعاة النازحين اللهم هب لهم ما ضيعوا من حق ربوبيتك بما اشتغلوا به في حق تربيتنا وتجاوز عنهم ما قصروا فيه من حق خدمتك بما آثرون به في حق خدمتنا واعف عنهم ما ارتكبوا من الشبهات من أجل ما اكتسبوا من أجلنا ولا تؤاخذهم بما دعتهم إليه الحمية من الهوى لما غلب على قلوبهم من محبتنا وتحمل عنهم الظلمات التي ارتكبوها فيما استرخوا لنا وسعوا علينا والطف بهم في مضاجع البلا لطفا يزيد على لطفهم في أيام حياتهم بنا اللهم وما هديتنا له من الطاعات ويسرته لنا من الحسنات ووفقتنا له من القربات ونسألك اللهم أن تجعله منها حظا ونصيبا وما اقترفناه من السيئات واكتسبناه من الخطيئات وتحملناه من التبعات ولا تلحقهم منا بذلك خوفا ولا تحمل عليهم من ذنوبنا ذنوبا اللهم وكما سررتهم بنا في الحياة فسرهم بنا بعد الوفاة اللهم ولا
تبلغهم من أخبارنا ما يسوء ولا تحملهم من أوزارنا ما ينوء ولا تخزهم بنا في أسكر الأموات بما نحدث من المخزيات ونأتي من المنكرات وسر أرواحهم بأعمالنا في ملتقى الأرواح إذا سر أهل الصلاح بأبناء الصلاة ولا توقف منا على موقف الابتداء بما نسترخ من سوء الاستراء اللهم ما تلوناه من تلاوة فزكيتها وما صليناه من صلاة فتقبلتها وعملنا من أعمال صالحة فرضيتها وتصدقنا من صدقة فنميتها ونسألك اللهم أن تجعل خدهم منها أكبر من حدودنا وقسمهم منها أجزل من أجسامنا وسهمه من ثوابها أوفر من سهامنا فإنك أوصيتنا ببرهم وندبتنا إلى شكرهم وأنت أولى بالبر من البر وأحق بالوصل من المأمور اللهم اجعل لهم قرة أعين يوم يقوم الأشهاد واسمهم منا أذيب النداء يوم التناد واجعلهم بنا من أحبة الآباء بالأولاد حتى تجمعنا وإياهم والمسلمين جميعا في دار كرامتك ومستقر رحمتك ومحل أوليائك الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. نويت صوم غد عن أداء فرضي شهر رمضان هذه السنة لله تعالى. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. يا ربنا قبلنا في ليلة الغفران. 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 يا ربنا احفظنا في شهرنا رمضان. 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 يا ربي سامحنا في شهرنا رمضان. يا ربي سامحنا في شهرنا رمضان. يا ربنا سامحنا في شهرنا رمضان. يا ربي سامحنا في شهرنا رمضان. يا ربي اغفر لنا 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 في شهرنا رمضان. يا ربنا
في شهرنا رمضان يا ربنا ارحمنا في شهرنا رمضان يا ربنا ارحمنا في شهرنا رمضان يا ربي عاملنا باللطف والإحسان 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 يا ربنا ادخلنا في جنة الرضوان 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 يا ربي سلمنا من لبة النيران يا ربي سلمنا من لهبة النيران يا ربي سلمنا من لهبة النيران يا ربي سلمنا من لهبة النيران يا ربنا انفعنا ببركة القرآن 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 يا سلام سلمنا من عوائق عقدنا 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 يا سلام اكتب سلام بين زمزم والمقام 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 بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر يلا بنا نلتقي عند الحبيب النبي يلا بنا نلتقي عند الحبيب النبي يلا بنا نلتقي عند الحبيب النبي يلا بنا نشتاقي عند الحبيب النبي أرد لحوض النبي الله مع الواردين لحوض النبي الله مع الواردين أرد لحوض النبي الله مع الواردين أرد لحوض النبي الله مع الواردين مع أنبيائك أجمعين عبادك صالحين مع أنبيائك أجمعين عبادك صالحين أنبيائك أجمعين عبادك صالحين مع أنبيائك أجمعين عبادك صالحين في زمرة أحمد محمد سيد المرسلين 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 يا ربنا ارحمنا ولا تعذبنا يا ربنا ارحمنا ولا تعذبنا يا ربنا ارحمنا ولا تعذبنا يا ربنا ارحمنا ولا تعذبنا
باعدنا ومنك قربنا ولا تباعدنا ومنك قربنا ولا تباعدنا ومنك قربنا ولا تباعدنا إن توسلنا بجاه سيدنا إن توسلنا بجاه سيدنا إن توسلنا بجاه سيدنا إن توسلنا بجاه سيدنا محمد الهدي عليه صلينا محمد الهدي عليه صلينا محمد الهادي عليه صلينا محمد الهادي عليه صلينا Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah walhamdulillah wassalatu wassalamu ala rasulillah Sayyidina Maulana Muhammad bin Abdullah wa ala alihi wa sahbihi wa mawalah wa la hawla wa la quwata illa billah. Subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal alimul hakim. Rabbi israh li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli. Amin ya rabbal alamin. Yang saya hormati dan saya muliakan para habaib, para alim ulama, para kiai, tokoh masyarakat, utamanya akhina fillah walillah Al-Habib Umar Khalid bin Hasan Al-Madihij, dan juga para habaib yang lainnya yang tidak bisa saya sebutkan satu persatu, tapi tidak mengurangi rasa hormat dan takdim saya kepada mereka semuanya. Juga saya hormati dan saya muliakan semuanya yang hadir dalam majlis yang sangat mulia, semuanya yang dirahmati oleh Allah Subhanahu wa taala. Syukur alhamdulillah kita pada malam hari ini bisa berkumpul bersama dalam suatu majlis yang sangat mulia, majlis yang kita rindukan kehadirannya. 1 tahun kemarin libur, tidak bisa keliling kemana-mana, tapi alhamdulillah sekarang kita sudah dipertemukan dengan bulan yang sangat mulia dan di dalam majlis yang sangat mulia, yaitu majlis khatmul Quran. Mudah-mudahan kita semuanya yang hadir dalam majlis ini mendapatkan keberkahan daripada Allah Subhanahu wa taala, dan kita semuanya diampuni oleh Allah Subhanahu wa taala dan mendapatkan keberkahan daripada Al-Quran. Amin Allahumma amin. Hadirin yang dirahmati oleh Allah Subhanahu wa taala, kangen kita kepada Al-Quran sudah terobati. Terima kasih tidak terhingga kepada Allah Subhanahu wa taala karena kita dipertemukan dengan bulan yang sangat mulia, bulan yang kita tunggu-tunggu, yaitu bulan Ramadan. Mudah-mudahan masuknya kita, bertemunya kita dengan bulan yang sangat mulia ini, kita semuanya mendapatkan daripada keberkahan dari bulan Ramadan. Amin Allahumma amin. Hadirin yang dirahmati oleh Allah Subhanahu wa taala,
Nabi sallallahu alaihi wasallam bersabda, afdalu ibadati ummati tilawatul Quran. Paling utamanya ibadah umatku adalah membaca daripada Al-Quran. Kenapa? Karena Al-Quran diturunkan oleh Allah Subhanahu wa Ta'ala bukan untuk sekedar dibaca, tapi untuk dimengerti, dipahami isi daripada Al-Quran. Karena Al-Quran itu adalah petunjuk daripada Allah Subhanahu wa Ta'ala, petunjuk kehidupan kita di atas dunia ini, agar supaya kita ini selamat dunia akhir, mulia dunia akhirat. Panduannya itu di dalam Al-Quran. Kalau kita kepingin selamat dunia akhirat, bacaan Al-Quran, pahami isinya. Jangan hanya sekedar dibaca. Semua aturan hidup kita supaya kita selamat di dunia dan akhirat itu ada dalam Al-Quran. Kalau kita kepingin bahagia dunia akhirat, baca Al-Quran, pahami itu artinya. Karena itu panduan hidup kita supaya kita bahagia dunia akhirat. Kalau ada orang yang nggak merasa bahagia hidup dunia akhirat, sumpek toh, lihatlah orang itu adalah jauh daripada Al-Quran. Orang kalau nurut sama Al-Quran bahagia. Apa yang diperintahkan dalam Al-Quran dikerjakan. Apa yang di dalam Al-Quran dilarang dalam Al-Quran dijauhi. Insya Allah orang tersebut kalau betul-betul nurut sama Al-Quran, bahagia dunia akhirat, selamat dunia akhirat. Karena itu Nabi SAW bersabda, Iqra'ul Quran fa innahu ya'ti yaumal qiyamah syafi'an li ashabih. Fa innahu ya'ti syafi'an li ashabihi yaumal qiyamah. Kata Nabi SAW, bacaan itu Al-Quran. Karena itu Al-Quran akan memberi syafaat kepada pembacanya nanti di hari kiamat. Bacaan Al-Quran. Jangan hanya sekedar bulan Ramadan. Kadang-kadang umat baginda Nabi SAW ingat sama Al-Quran hanya di bulan Ramadan. Di luar bulan Ramadan, wah, tutup buku sudah. Kadang-kadang sudah hari raya tidak ingat sama sekali sama Al-Qurannya, taruh dalam lemari sampai debunya 1 senti. Ketika masuk bulan Ramadan lagi baru dibuka lemarinya, ternyata debunya 1 senti, tidak dibuka sama sekali. Benar memang bulan Ramadan itu adalah bulannya Al-Quran. Memang senang ketika masuk bulan Ramadan, umat baginda Nabi SAW berbondong-bondong untuk senang membaca Al-Quran. Karena luar biasa. Bukan hanya bulan Ramadan, selain bulan Ramadan tetap bacaan itu Al-Quran. Karena itu Al-Quran adalah petunjuk bagi kalian, supaya kalian itu selamat daripada azab Allah, masuk ke dalam surganya Allah Subhanahu wa Ta'ala. Diriwayatkan dalam hadis, diceritakan ada salah satu sahabat Ansor. Sahabat Ansor ini beliau adalah salah satu imam di Masjid Quba. Satu sahabat Ansor ini ketika dia sholat, baik dia sholat sendiri ataupun menjadi imam, dia itu senang baca surat Al-Ikhlas. Dan dia nggak pernah melupakan sekalipun, meninggalkan sekalipun dalam satu rakaat,
dia itu nggak baca surat Al-Ikhlas. Setiap rakaat dia baca surat Al-Ikhlas. Baik dia sholat sendiri maupun menjadi imam. Setelah baca Fatihah, baca surat Al-Ikhlas. Senengannya baca surat Al-Ikhlas. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Setiap sholat, setiap rakaat gak pernah ditinggalkan itu surat Al-Ikhlas. Tetap bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Sehingga ada yang komplain, salah satu daripada makmum lapor kepada baginda Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Nabi, si fulan kalau sholat dia itu gak seneng baca surat yang lainnya, senengannya baca surat Al-Ikhlas. Tahu ya sudah. Surat Al-Ikhlas sudah dibaca, kayak tidak hafal surat yang lainnya. Qul a'udzu birabbil falaq tidak hafal, Qul a'udzu birabbin nas tidak hafal. Senengannya baca wahad sudah, tidak ada surat yang lainnya yang dia baca. Akhirnya ditanyakan sama Nabi, benar kamu setiap sholat itu baca surat Al-Ikhlas? Iya Nabi, saya nggak bisa meninggalkan dengan surat Al-Ikhlas itu. Kenapa kamu tidak bisa meninggalkan surat Al-Ikhlas? Tidak pakai surat-surat yang lainnya? Saya senang Nabi dengan surat Al-Ikhlas itu. Saya nggak bisa ninggalkan. Setiap saya baca surat Al-Ikhlas itu senangnya luar biasa. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Inni uhibbuha. Saya ini senang dengan surat Al-Ikhlas. Apa jawab Nabi sallallahu alaihi wasallam? Hubbuha adkhalakal jannah. Cintamu kepada surat Al-Ikhlas itu membuat kamu dimasukkan ke dalam surganya Allah Subhanahu wa ta'ala. Cintanya kita kepada surat Al-Ikhlas, satu surat daripada Al-Quran, itu membuat kita, kalau cinta sama surat Al-Ikhlas, itu membuat kita selamat daripada azab Allah, masuk ke dalam surganya Allah. Kita cinta kepada surat Al-Ikhlas, itu sama Allah dimasukkan ke dalam surganya Allah. Apalagi kita cinta sama Al-Quran. Mudah-mudahan kumpulnya kita menandakan bahwa kita cinta kepada Al-Quran dan akan diselamatkan daripada azab Allah, masuk ke dalam surganya Allah Subhanahu wa ta'ala. Cuma tanda cinta itu enggak cukup apa? Ucapan saja. Butuh bukti. Kalau kita betul-betul mengatakan cinta kepada Al-Quran, nurut sama Al-Quran. Kalau kita betul-betul mengatakan cinta kepada Al-Quran, sayang kepada Al-Quran, nurut sama Al-Quran. Apa yang diperintahkan Al-Quran dikerjakan, apa yang dilarang Al-Quran dijauhi. Allah Subhanahu wa ta'ala perintahkan dalam Al-Quran, ya ayyuhalladzina amanu kutiba alaikumusiyam kama kutiba alal ladzina min qablikum la'allakum tattaqun. Hei orang-orang yang beriman, diwajibkan atas kamu berpuasa di bulan Ramadan. Siyamu syahri Ramadan. Puasa Ramadan itu wajib, gak boleh ditinggalkan. Wajib itu hukumnya dikerjakan dapat pahala, ditinggalkan dapat siksa, dapat dosa. Hati hukumnya wajib. Kalau kita betul-betul mengatakan cinta kepada Al-Quran, maka harus puasa di bulan Ramadan. Kama kutiba alal ladzina min qablikum, juga puasa ini diwajibkan atas umat-umat sebelum kamu wahai Muhammad. Puasa ini juga diwajibkan kepada umat sebelum baginda Nabi Muhammad. Tapi puasanya itu bukan puasa Ramadan. Puasa Ramadan ini adalah puasa yang khusus diberikan kepada umat baginda Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Luar biasa fadilahnya, keutamaannya puasa bulan Ramadan ini luar biasa. Di dalam bulan Ramadan ini ada satu malam yang sangat mulia, yaitu malam Lailatul Qadar. Apabila kita ibadah di malam Lailatul Qadar,
itu pahalanya lebih besar daripada 1000 bulan. Bulan yang ditunggu-tunggu oleh baginda Nabi sallallahu alaihi wasallam, juga ditunggu oleh umatnya baginda Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Bulan yang sangat mulia. Karena itu jangan sampai kita ini enggak nurut sama Al-Qur'an. Puasa. Kenapa? Karena puasa ini adalah ibadah yang lain. Ibadah yang lain dibandingkan dengan ibadah-ibadah yang lainnya. Ibadah puasa ini adalah ibadah khususiyah, penuh dengan kerahasiaan. Yang tahu itu hanyalah Allah. Kalau yang lainnya nggak tahu. Kita sholat, ibadah sholat, orang di sekitar kita tahu kalau kita ini sedang sholat. Kita mengeluarkan zakat, kita sedekah, orang di sekitar kita itu tahu kalau kita ini sedang mengeluarkan zakat atau sedekah. Minimal yang tahu adalah penerima daripada zakat. Orang melakukan ibadah haji pada tahu semuanya, keluarga kita, orang di sekitar kita, tetangga kita, semuanya tahu. Ibadah haji, berangkat ke Baitullah, melaksanakan untuk ibadah haji. Kalau kita berangkat ke Baitullah, tahu orang-orang di sekitar kita bahwa kita ini sedang melaksanakan ibadah umroh atau ibadah haji. Tapi kalau puasa nggak ada yang tahu kecuali Allah Subhanahu wa taala. Karena itu Allah berfirman dalam hadits qudsinya, as-saumu li wa ana azibi. Puasa itu khusus untukku, hanya aku yang tahu. Karena itu aku yang akan membalas langsung bagi orang-orang yang melaksanakan puasa. Kenapa nggak ada yang tahu? Iya, ketika kita melaksanakan ibadah puasa, nggak ada yang tahu kecuali Allah. Kalau kumpul sama orang lain di sekitar kita, kumpul ini majelis. Kalau siang ada aqua, ada teh pucuk, ada teman-teman kita di sekitar kita, nggak akan kita minum. Kenapa? Karena bulan Ramadan. Teman-teman kita menganggap kita puasa. Kenapa? Karena tidak diminum itu air. Tapi coba ketika nggak ada manusia di sekitar kita, nggak ada teman-teman kita di sekitar kita, tidak ada semuanya orang-orang, ada aqua. Mungkin kita minum itu, nggak ada yang tahu kecuali Allah. Kita bisa menipu orang lain, kita bisa menipu orang di sekitar kita, tapi kita nggak bisa menipu Allah Subhanahu wa ta'ala. Jadi puasa ini adalah ibadah sirriyah, kekhususan hanya Allah yang tahu. Kita bisa menipu keluarga kita bisa menipu anak dan istri kita. Di rumah ada nasi, ada ikan, ada air es di kulkas, tidak kita minum. Kenapa? Karena ada keluarga kita, ada anak dan istri kita. Tapi coba kalau nggak ada anak dan istri kita, kadang-kadang kita masuk kamar mandi, diminum itu air. Kadang-kadang kumur-kumur dalam kamar mandi, ada yang masuk itu air. Nggak ada tahu yang kecuali Allah Subhanahu wa ta'ala. Karena itu jangan sampai kita ini meninggalkan apa yang diwajibkan oleh Allah Subhanahu wa ta'ala yang ada dalam Al-Quran. Karena itu pahami isi daripada Al-Quran. Tujuannya Allah Subhanahu wa ta'ala memerintahkan kita untuk puasa itu apa sih? La'allakum tattaqun, supaya kalian ini menjadi orang yang bertakwa. Kalau orang yang selamat, kalau orang yang bertakwa bakal selamat daripada adab Allah, masuk ke dalam surganya Allah Subhanahu wa ta'ala. Dzalikal kitab la raiba fi. Ini Al-Quran, gak ada keraguan sama sekali. Semua yang isi dalam Al-Quran itu semuanya benar, gak perlu diragukan sama sekali. Itu adalah firman-Nya Allah Subhanahu
wa ta'ala. Dzalikal kitab la raiba fi. Itu Al-Qur'an, enggak ada keraguan yang sama sekali. Semua yang ada dalam Al-Qur'an semuanya benar. Enggak perlu diragukan. Kalau ada yang mengatakan enggak benar itu Al-Qur'an, dia yang enggak benar. La raiba fi, enggak ada keraguan sama sekali dalam Al-Qur'an. Semua yang ada dalam Al-Qur'an semuanya pasti benar. Dzalikal kitab la raiba fi. Untuk apa Allah Subhanahu wa taala turunkan Al-Qur'an? Hudan lil muttaqin, sebagai petunjuk bagi orang-orang yang bertakwa kepada Allah Subhanahu wa taala. Al-Qur'an itu diturunkan oleh Allah sebagai petunjuk, panduan hidup bagi umat manusia, supaya umat manusia ini selamat daripada adab Allah, masuk ke dalam surganya Allah Subhanahu wa taala. Mudah-mudahan kita semuanya mendapatkan hidayah dan taufik daripada Allah Subhanahu wa taala, sehingga kita bisa melaksanakan apa yang ada dalam Al-Qur'an, sehingga kita bisa mengamalkan apa yang dalam Al-Qur'an dan menjauhi semua yang dilarang oleh Al-Qur'an. Amin Allahumma amin. Ini yang dapat saya sampaikan, mudah-mudahan bermanfaat dan kita semuanya yang kumpul dalam majelis ini mendapatkan keberkahan daripada Al-Qur'an dan mendapatkan kemuliaan daripada bulan Ramadan. Amin amin Allahumma amin. Hadza minni wa lafu minkum. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Afdhalu dzikri fa'lam annahu la ilaha illallah hayyun mawjud, la ilaha illallah hayyun ma'bud, la ilaha hayyun baq Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam. La ilaha illallah, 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 la ilaha illallah Muhammadun Rasulullah, la ilaha illallah Muhammadun Rasulullah, la ilaha illallah ala nabi salatullah, la ilaha illallah ala nabi salatullah, la ilaha illallah ala nabi salamullah, la ilaha illallah ala nabi salamullah. Allahumma salli ala Muhammad, Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad, Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Sallallahu ala Muhammad, sallallahu alaihi wa sallam. Sallallahu ala Muhammad, sallallahu alaihi wa sallam. Subhanallahi wa bihamdi, subhanallah, subhanallahi wa bihamdi, subhanallah, subhanallahi wa bihamdi, subhanallah, subhanallahi wa bihamdi, astaghfirullah lil mu'minina wal mu'minat, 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 astaghfirullah astaghfirullah lil mu'minina wal mu'minat, astaghfirullah lil mu'minina. Ya Allah ya Allah, Allah ya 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 Allah. Allahumma salli ala
على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. الله لا إله إلا هو الحي القيوم وما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله صلى الله وسلم على سيدنا محمد في الأولين وسلم في الآخرين. اللهم اجعل وأوصل وأهدي وبلغ ثواب ما قرأناه من العظيم وما هل منك لا إله إلا الله ما قلناه من يا الله يا الله صبر ويستغفر العظيم وما صليناه لنبينا وسلم في هذه الجنة مباركة بنا هدية واسلة ورحمة نازلة وبركة شاملة وصدقة متقبلة. نقدم ثواب ذلك إلى حضرة سيدنا وحبيبنا وشافعنا وقرة أعيننا سيدنا رسول الله محمد بن حسن إلى أرواح آبائه وأمهاته والأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليه وعلى أجمعين. ثم إلى أرواح أهل بيت نبينا وسلام. ثم إلى خلافة سيدنا أبي بكر وعمر وعثمان وعلي وسيدنا أبي بكر وسيدنا بالجنة وأن أهل بدر وأهل أحد وأهل بيت رضوان وعن صحابة أجمعين والتابعين وتابعين بإحسان إلى ثم إلى منجر أحمد بن عيسى وابناء بدي الله بصير وجريد ثم الفقيه سليم فريد ثم إلى قدام محمد بن علي بالي وسليم فريد وابناء عبد الله علي أحمد وعلي وعلوي ثم إلى عبد الله بن علي بالي وسليم فريد والحبيب محمد داوود وسليم فريد ثم إلى قدام محمد سقاف وأولادي الحبيب أبو بكر ساكن حبيب عمر مثل إخوانهما ثم إلى القطب الملا الحبيب عبد الله بن أبو بكر على إدروس وابنه الحبيب أبو بكر على ابن إدروس ثم إلى فخر الوجود شيخ بن سالم وأخي بن سالم من في أنفاس علي بن عمر بن عبد الرحمن العطوس علي بن عبد الله بارس الحبيب عبد الله بن علوي بن محمد حداد ثم إلى الحبيب عدروس بن عمر الحبسي والحبيب علي بن حسين والحبيب محمد بن عطاس ثم جميع ساداتنا علي أبا علوي ثم نقل بسببهم حبيب الفقراء المدعي فراتك الحبيب عقيل بن حسين بافق الحبيب حسين بن سالم بافق جعفر بن حسين الغرسكساف علي بن حسين هادي بن سالم جميع ساداتنا ثم وادنا وادكم أمتنا ثم إلى حميد الله جل الله فداء من النار وفكاكا من النار وإتقان النار وسلامة وحجابا وبدا الله من النار اغفر لهم وارحمهم وعن والدنا والديهم وأرسل وقرين ثم إلى أرواح من قاربهم وتوجه من المسلمين فأما مسلما لا سائر الله ولا ذاكر المعجب برحمة رضوان اسكنا يمسي الجنان يا حنان يا منان أجرين كسارنا وأقبل إتدارنا وقتي بسهة أعمال الإسلام عليهم جميعا ظفرنا وأنت راض عنا ولا تخير من في قلب أخذنا على غيره واجعل آخر كلامنا من الدنيا إن انتهي أجلنا قول لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم كما أحيدنا فمنا عليه حي حي غير مخزون وضبنا سبحانه ونعم الوكيل سبحان ربك رب العزة عما يصفون وسلام الحمد لله رب العالمين. سر الفاتحة. ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة. ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة. ألا يا صاح لا تجزع وتضجر وسلم للمقادير كي تحمد وتؤجر.
ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة وكن راض بما قدر المولى ودبر ولا تسخط قضى الله رب العرش الأكبر ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة وكن صابر وشاكر ألا يا الله بنظرة تكن فائز وظافر ألا يا الله بنظرة ومن أهل السرائر ألا يا الله بنظرة رجال الله من كل ذي قلب منور مصفى من جميع دنس طيب مطهر ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة وذه دنيا دنيا حوادثها كثيرة وعيشتها حقيرة ومدتها قصيرة ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة ولا يحرص عليها سوى عمل بصيرة عديم العقل لو كان يأكل كان أفكار ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة تفكر في فناها ألا يا الله بنظرة وفي كثرة عناها ألا يا الله بنظرة وفي خلة غناها ألا يا الله بنظرة فتوبى ثم توبى لمن منها تحذر وطلقها وفي طاعة الرحمن شمر ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة ألا يا عين جودي بدمعي منك سائل على ذاك الحبيب الذي قد كان نازل ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة معنا في المرابع وأصباس في الراحل وأمسى القلب والبال من بعد مقدر ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة ولكن حسبي الله ألا يا الله بنظرة وكل الأمر لله ألا يا الله بنظرة ولا يبقى سوى الله ألا يا الله بنظرة على بشار جادت سحائب رحمة البر وحياهم بروح الرضا ربي وبشر ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة بها ساداتنا والشيوخ العارفون وأهلنا وأحباب قلبي نازلون ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة ومنهم في سرائر فؤادي كاتنون بساحة تربها من زكي المسك أعطار ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة منازل خير سادة ألا يا الله بنظرة لكل الناس قادة ألا يا الله بنظرة محبتهم سعادة ألا يا الله بنظرة ألا يا بخت من زارهم بالصدق واندر إليهم معتني كل مطلوبه تيسر ألا يا الله
بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت إنك تقضي ولا يقضى وإنه لك الحمد على ما قضيت نستغفرك ونتوب إليك صلى الله على سيدنا وسلم والحمد لله على سير الفاتحة.